مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گوستگیں ہفتگا ہمے ایشو ءِ سرا گپ ءُ تران کتگا، ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں یا افغانستان ءِ بارڈر ہم اودا چمن ءَ نندوکیں، بلوچستان ءِ دگہ دمگا مردم، نندوکیں مردم کاروبار کناں، تو ایران ءِ بارڈر کہ استیں اودا مزنیں پیمانہ ءَ مردمانی کار روزگار وابستہ ایں۔ بلے ما گندگا کہ گوستگیں روچاں ہم اسمبلی، بلوچستان اسمبلی ءِ سیشن بوتگ تو گیشتریں رکن کہ استاں، بلوچستان اسمبلی ممبر استاں، چونکہ ہما گیشتر ممبراں کہ آنی تعلق چہ ہما بارڈری علاقہ ایں یا ہما بارڈراں منتخب بوتگ، اے وھدا ایوان ءَ نشتگاں، تو آنی توکا گیشتر مکران ءَ چہ منتخب بوتگیں ایم پی اے یا ڈسٹرکٹ واشک ءِ ماشکیل ءِ کہ اودا ماشکیل ءِ مردمانی ہم کار روزگار گوں ایران ءَ وابستہ ایں۔ ہمے وڑا چمن بارڈر کہ استیں، اودا ہم مردمانی کار روزگار ایں۔ تو ایشی سرا بازیں بحث و مباحثہ بوتگ، گوشگ ہمے بوتگ کہ ایرانی بارڈر ءِ وفاقی سرکار ءِ حکومت بلوچستان ءِ گوشگ ءِ سرا آئی ءِ بندش ءِ سببا تو لکھاں مردم کہ استیں بے روزگار ایں اور لکھاں مردم ءِ بے روزگار بوگ ءِ سببا بلوچستان ءَ بے چینی گیش بی یا انچیں کیفیتے ودی بی کہ بلوچستان ءِ حالات مزید خراب باں۔ تو چونکہ ایران ءِ بارڈر ءَ گوں مھلوک ءِ مزنیں بیپارے وابستہ ایں، ہمے وڑا افغانستان ءِ بارڈر ءَ چمن ءَ نندوکیں مردم کہ استیں ہمیشی سرا آنی کار ءُ روزگار بوگا ایں یا آنی ذریعہ معاش ایں۔ بلے ما گندگا ایں کہ حکومت ءِ نیمگا یا خاص طور پر سیکورٹی ادارہ یا فورسز کہ استیں، آ اے کاروبار ہمینچو سخت اور پیچیدہ کتگ کہ عام مردم ءِ واسطہ مشکل و جنجال باز ایں، آہاں لکھاں کلدار بھتہ دیگ کپی۔ تو ہمے بنگپ ءِ سرا گوستگیں روچا بلوچستان اسمبلی ءِ سیشن بوتا، اراکیناں گپ کتا و ہمے روچا وھدے سیشن بوتا تو ما گندیں کہ بلوچستان اسمبلی ءِ دیما آل مکران رخشان بارڈر ٹریڈ الائنس ءِ چیردستی ءَ یک دھرنا دیگ بوتا و آ دھرنا ءَ بلوچستان اسمبلی ءِ ہمے رکن کہ آہاں اسپیچ کتا، آ ہم شتگاں ہوار بوتگاں و چرشی ءَ پد ما گندیں کہ آہاں حکومتی اراکین ءِ یک وفدے ءَ آہاں گوں ملاقات کتا تو میر صادق عمرانی، ظہور بلیدی، نور محمد دمڑ، سلیم کھوسہ، میر برکت رند و اے دگہ ہوار بوتگاں۔ ہمے وڑا حاجی زابد ریکی، مولانا ہدایت الرحمان صاحب، میر اسد، میر احمد بلوچ، زمرک خان اچکزئی کہ آ ہم اودا موجود بوتگاں۔ تو آل مکران رخشان بارڈر ٹریڈ الائنس کہ استیں، آ زہرشانی حکومتی باسک کہ استاں، ایم پی ایز کہ استاں، آنی سدکی دیگ ءَ پد تحریری معاہدہ بوتا و آہاں یقین دہانی کنگ بوتا کہ آ اے جیڑہ ءَ گیش و گیوار کناں، تو آہاں اے احتجاجی مظاہرہ ہلاس کتا، وتی کیمپ ختم کتا۔ تو بلوچستان اسمبلی ءِ اے بنگپ ءِ سرا مولانا ہدایت الرحمان صاحب ءَ گپ و تران کتا، اے گپاں دلگوش کنیں، ما شمارا دیمترا مراگش ءَ پیش داریں۔ بارڈر جو بند ہے، آپ نے فیصلہ نہیں کیا ہے، آپ کی کابینہ نے فیصلہ نہیں کیا ہے۔ آپ چمن کے عوام کے ساتھ ہیں، آپ پورے بارڈر عوام کے ساتھ ہیں، تو آپ بھی احتجاج کریں، ہمارے وزراء کرام بھی آج احتجاج کریں۔ تو میں پہلے بھی بار بار اسپیکر صاحب ہم یہ بتا رہے ہیں، ہم کوئی سیاست نہیں کر رہے ہیں۔ آیا میں اور آپ بھی جو منتخب صوبہ اسمبلی کے ممبر ہیں، یہ بارڈر کے بندش کے فیصلے میں ہم ساتھ ہیں، ہم اس کی حمایت کرتے ہیں، ہم ایپکس کمیٹی کے فیصلوں کی حمایت کرتے ہیں۔ وزیر اعلیٰ بلوچستان، اسپیکر صاحب، صوبائی کابینہ، ایپکس کمیٹی کے اس فیصلے کی حمایت آج ایوان میں بتائیں ہمیں، تاکہ پورے بلوچستان کے لوگ اپنے دوست اور دشمنوں کی پہچان کر سکیں اور بتائیں کہ ایپکس کمیٹی کے جو فیصلہ ہے کہ بارڈر بند ہو، اسلام آباد کے بند کمروں میں بیٹھ کر یہ فیصلہ کرتے ہیں اور ہم پہ مہر لگاتے ہیں، دستخط ہم لوگ کرتے ہیں اور بدقسمتی سے ہم وکیل بنتے ہیں اس کے، اسی بلوچستان کے باشندے وکیل بنتے ہیں اور دلائل دیتے ہیں۔ پہلے حکومت کا کام دلائل دینا نہیں ہے، روزگار دینا ہے، دستخط کرنا نہیں ہے، روزگار دینا ہے۔ آج چمن سے لے کر گوادر تک بارڈر کے ممبران یہاں موجود ہیں، اپنے عوام کو بتائیں کہ آپ اس فیصلے کے ساتھ ہیں، آپ ایپکس کمیٹی کے اس فیصلے کے ساتھ ہیں، آپ بارڈر کے بندش کے فیصلے کے ساتھ ہیں، بلوچستان کو مارنا چاہتے ہیں، پہلے سے مار رہے ہو تو بم گرا دو یار، میزائل آپ کے پاس ہے، ایٹم بم آپ کے پاس ہے، تمام پہ ایٹم بم گرا دو تاکہ مر جائیں، پاکستان کے ریاست کے لوگوں کا بھی جان چھوٹ جائے گا اور ہمارا بھی اس پاکستان سے جان چھوٹ جائے گا۔ تو فیصلہ کرو، ہمیں میزائل پھینک دو یا ہمیں ایٹم بم پھینک دو۔ آپ ایسے کیوں فیصلے کرتے ہو؟ ہمیں بھوکا مارنا چاہتے ہو، ہمیں خوار کرنا چاہتے ہو۔ مڑدار چاروکاں، مولانا صاحب ءِ شما گپ ءُ حال دلگوش کتاں، چونکہ مولانا صاحب گوشگا ایں کہ ایرانی بارڈر کہ است تیل ءِ کاروبار یا اے اشیاء خوردونوش ءِ بندش ءِ سبب ءَ بے چینی گیش بوگا ایں، مھلوک جنجالانی آماچ بوگا ایں۔ تو میر اسد بلوچ صاحب کہ استیں، آئی ءَ اے حوالہ ءَ گپ ءُ تران کتا، آئی گپاں دلگوش کنیں۔ یہ بارڈر کا جہاں تک تعلق ہے، یہ پوری دنیا میں بارڈر ہے، کہیں ایسی نہیں ہے کہ کسی دنیا میں ون بیلٹ پہ چل رہے ہیں، ہر جگہ بارڈر اپنی جگہ موجود ہے، لیکن بلوچستان میں ہمارے لیے اہم نقطہ یہ ہے کہ لوگ ہزاروں سال سے اسی بارڈر پہ گزارا کر رہے ہیں۔ یہ بارڈر جناب اس وقت تھا، ہمارے ذریعہ معاش چاہے افغانستان کا بارڈر ہو، چاہے ایران کا بارڈر ہو، ہزاروں سال پہلے جس وقت پارٹیشن سے پہلے یہ بارڈر موجود تھا، یہ بارڈر پشتون اور بلوچ اس بارڈر پہ ذریعہ معاش تھا۔ آس پاس جتنے بھی لوگ رہتے ہیں افغانستان کے یا پاکستان سائیڈ پہ، یہ لوگ آپس میں رشتہ دار ہیں۔ ان کی معاشی، معاشرتی، سیاسی، سماجی سارے وابستگی اپنی جگہ موجود ہیں۔ مڑاہدار چاروکاں، میر اسد بلوچ صاحب، بی این پی عوامی سربراہ، تو آئی گوشگ ہمیش ات کہ ایران بارڈر یا چمن افغانستان بارڈر چمن ءَ لگی، مکران رخشان ءَ لگی، تو اے انوگی نہ، بلکہ کرنا مردمانی وابستگی، سیاد و وارثی ہستیں، ہمے وڑا کاروبار کنن، تو ایشی بندش سبب ءَ ایشی نقصان کہ ہستیں ریاست آئیں اور ریاست انچیں پالیسی جوڑ بکن، کاروبار انچو یہ پالیسیاں سخت مکن، مہلوک روزگار کت بکن۔ تو ہمے وڑا میر رحمت صالح بلوچ صاحب کہ آئی تعلق ہم پنجگور آئیں، پنجگور ہم مہلوک کاروبار گوں ایران بارڈر وابستہ ہیں، آئی ہم گپ تران کتا، آئی گپاں دلگوش کنیں۔ کی ہے، میں نے 2 دن پہلے فلور پہ بات کیا تھا، آج بھی میں بھرپور مطالبہ کرتا ہوں کہ جو بارڈر کی بندش ہے ہفتے میں 3 دن، اس کو واپس لیا جائے۔ 40 لاکھ لوگ بے روزگار ہو گئے ہیں جناب اسپیکر، اور یہ ایک انسان کش پالیسی ہے اور یہ ایک انسان کش فیصلہ ہے۔ اس کی ہم بھرپور مذمت کرتے ہیں، ہم بھرپور احتجاج کرتے ہیں، بلکہ ہم یہ کہتے ہیں کہ ہم کارروائی کا حصہ بھی نہیں بنیں گے، کیونکہ حکومت کی طرف سے ہمیں کوئی خاطر خواہ ایسی کوئی یقین دہانی نہ کرائی جا رہی ہے، نہ ہماری بات کو اہمیت دی جا رہی ہے۔ میں یہ کہتا ہوں کہ یہ عوام دشمن ہے، یہ پالیسیاں، اب بلوچستان کے عوام کے ساتھ جنگ لڑنا یا اس کو معاشی حوالے سے تباہ کرنا، یہ کہاں کا انصاف ہے؟ شرف مند چاروکاں، انچو کہ شما رحمت صالح صاحب ءِ گپ دلگوش کتن، تو حاجی زابد ریکی صاحب کہ آئی تعلق چہ ماشکیل آئیں، ڈسٹرکٹ واشک ءَ ایم پی اے منتخب بوتہ، تو آئی ءَ اے بارڈر ءِ سرا، بارڈر ءِ ایشو ءِ سرا باز گپ کتا، ہڑتال و احتجاج ہوار بوتہ۔ تو میر حاجی زابد ریکی صاحب کہ ہستیں، آئی ءَ چے گوشتہ، آئی ءِ گپاں دلگوش کنیں۔ تعلق دونوں کا تربت سے ہے۔ یہ بارڈر جناب اسپیکر صاحب پورا، میں نہیں کہتا ہوں ساتھ، پورا بلوچستان اس میں وابستہ ہے۔ جناب اسپیکر صاحب، بات یہ ہے، یہ جو فیصلہ وفاق نے کیا ہوا ہے، خدا را یہ فیصلہ واپس کیا جائے۔ اور بلوچستان میں جناب اسپیکر صاحب، یہ سمگلنگ نہیں ہے، یہ ٹریڈ ہے، یہ کاروبار ہے۔ بندوں کا، چاہے وہ چمن سے ہو، چاہے وہ نوشکے سے ہو، چاہے وہ آپ کا چاغے، پنجگور، جو یہ افغانستان اور ایران سے جو بارڈر منسلک ہے، جناب اسپیکر صاحب، گورنمنٹ اس میں دلچسپی لے لے، وفاق کو کہیں یہ جو فیصلہ اس نے کیا ہوا ہے، یہ فیصلہ اپنا واپس کیا جائے۔ شرفمند چاروکاں، زمرک خان اچکزئی صاحب کہ آ ہم افغانستان ءِ بارڈر چمن یا قلعہ عبداللہ رکن بلوچستان اسمبلی منتخب بوتا، اے وھدا حکومت اتحادی، تو آئی ہم اے چمن بارڈر ءِ بندش ءِ حوالہ ءَ خدشات، تحفظات اظہار کتا۔ پارٹی کے یا نون لیگ کے ہیں، وہ کبھی بھی بلوچستان کو آباد کرنے نہیں دیتے۔ وہ کہتے ہیں یہاں پہ 1.5 کروڑ آبادی ہم نہیں سنبھال سکتے، آپ بارڈر کو بند کر دیتے ہو۔ میں یہ کہنا چاہتا ہوں، آپ کے موجودگی میں چمن بارڈر کا فیصلہ ہوا تھا کہ جی یہاں پہ جتنے بھی کاروبار ہے وہ شناختی کارڈ پہ ہوگا۔ چلو آپ پاسپورٹ نہیں، ایک آئیڈینٹی کارڈ تو بنا کے دے دو۔ کراسنگ پوائنٹ پہ آپ ان کو ایک ایسی ڈاکومنٹس بنا کے دے دیں کہ ایک آدمی پانچ چھ دفعہ جا سکتا ہے۔ ایک بندے نے کابل میں پاکستان کا ویزا لینے کے لیے 1100 ڈالر دیے۔ ابھی یہ غریب لوگ کس طرح یہ ویزے لیں گے؟ آپ کا ایران میں ایک بلوچ کس طرح ویزا لے گا اور یہاں سے وہاں جاتے ہوئے 500، 600 ڈالر کہاں سے دیں گے؟ وہ ایک جرکین پہ اگر 50 روپے کماتے ہیں تو وہ 500 ڈالر ایک ویزے کے لیے کیسے دیں گے؟ بھائی، ہم آپ کو کہتے ہیں کہ آپ ایک رولنگ دے دیں، آپ یہ کہہ دیں کہ وزیر اعلیٰ صاحب جائیں، جو قانون کے مطابق ہمیں انٹرنیشنل لیول پہ جو اجازت مل سکتی ہے کہ بارڈر کے یہاں کے لوگ وہاں آ سکتے ہیں، وہاں کے لوگ یہاں آ سکتے ہیں اور وہ کاروبار کر سکتے ہیں۔ آئی ءِ گوشگ ہمے بوتا کہ ایرانی بارڈر یا ما گندیں کہ افغانستان ءِ بارڈر ایشی وھدی کہ بند بی تو ایشی ءَ مہلوک ءَ مزنیں پیمانہ ءَ نقصان بی۔ تو آئی ءِ گوشگ ہمیش کہ ایرانی سستا پٹرول کہ استیں آ مردماں دست کپی، پاکستانی مہلوک ءِ دسترس ءَ چہ ڈنی، مہلوک بے روزگاریں، ہمے وڑا حکومت براڈ ٹریڈ ءِ حوالہ ءَ وتی پالیسی ءَ جوڑ بکا۔ تو وھدے کہ باسک استاں اشاں گپ کتا تو حکومتی ممبر، صوبائی وزیر میر ظہور بلیدئی صاحب، آئی ءَ ہم اسمبلی ءِ توکا ہمے گپ کتا کہ آ وزیر اعلیٰ گوں اے حوالہ ءَ مزید گپ ءُ تران کن کہ ایشی توکا مزید نرمی آرگ بی۔ میر ظہور بلیدئی گپ ءُ تران دلگوش کنیں، ما شمارا دیمترا مراگش ءَ پیش داریں۔ جو پوائنٹس اپوزیشن نے ریز کیے ہیں، وزیر اعلیٰ صاحب کے ساتھ ہم تفصیلاً بیٹھیں گے اور ہم کوشش کریں گے کہ تمام معاملات اور معروضی حالات کو دیکھتے ہوئے ان کے ساتھ بارڈر کے متعلق بات چیت کی جائے اور جو بھی خدشات ہیں، سیکیورٹی کنسرنز ہیں، ان کو جو ہے ریموو کریں۔ اور حکومت کا فرض ہے، ان کی ذمہ داری ہے کہ وہ اپنے لوگوں کی جو ہے روزگار کو ہر صورت میں پروٹیکٹ کرے گی۔ مڑدار چاروکاں، ظہور بلیدئی صاحب شما گپ ءُ حال دلگوش کتاں، تو آئی گوشگ ہمیش کہ ما کوشش کنگا ایں کہ وزیر اعلیٰ صاحب ءَ ملاقات ءُ اے معاملہ زوت گیش ءُ گیوار کنگ بیت۔ انچو کہ شما فوٹیج ءِ تہا گندگا ئے کہ بلوچستان اسمبلی ءِ تہا احتجاجاً پلے کارڈ ممبراں، ایم پی ایزاں گون بوتہ، تو آنی لوٹ ہمے بوتہ کہ بارڈر ٹریڈ کہ استیں پچ کنگ بہ بی ءُ مھلوک ءَ روزگار ءِ مواقع دیگ بہ بی ءُ ایشی ءِ بندش کہ استیں بلوچستان ءِ مھلوک ءِ واستہ باز نقصان دہ ایں، ریاست ءِ واستہ نقصان دہ ایں۔ حکومت ءِ کرا ہچ وڑیں روزگار ءِ اپرچونیٹیز نے، ذرائع نے، تو انڈسٹری نیستیں ءُ دومی نیمگا دگہ بازیں اڑ ءُ جنجال موجود ایں، انچو کہ ما گندگا ایں کہ بلوچستان ءِ روزگار ءِ ذرائع کہ استیں ہمے ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ دگہ ذرائع نہ بوگ، انڈسٹری نہ بوگ ءِ سبب ءَ ذریعہ معاش کہ استیں آ لائیو اسٹاک یا زراعت یا بارڈر ٹریڈ ءَ گوں وابستہ ایں۔ تو اگاں ایشی سرا بندش جنگ بیت تو ایشی ءِ باز خطرناک نتائج دیما کہاں۔ مڑدار چاروکاں، بریک ءِ زوری، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔